هند البلوشي بن علي يوسف امام الملأ. زين، وهذا الموضوع انا ما أعرف. وطلعت هند تكلمت وقالت علي يوسف زوجي وتم عقد قيراننا بتركيا، وهذا الموضوع. امام الملأ اقول للهند انت طالق بثلاث مرات، طالق طالق طالق. راح تبدا من جديد من الصفر، واي شيء واي شوائب دشت حياتي تبقى شوائب.